بحريا ٽائون ڀڃڊاهه واري معاملي ۾ گرفتار ٿيل جسقم chairman Sanan Khan Qureshi, vice chairman Amjad Mahesar, Elahi Bakhsh Bhikak ۽ ٻين جي جسماني رمانڊ پوري ٿيڻ تي ڪراچي جي دهشتگردي ٽوڙ عدالت ۾ پيش ڪيو ويو. پوليس عدالت کي وڌيڪ جسماني رمانڊ جي درخواست ڪئي، جتي ڪراچي بار جي صدر نعيم قريشي عدالت کي ٻڌايو ته پوليس ٻه دفعا رمانڊ وٺي چڪي آهي، هاڻ جيل حوالي ڪيو وڃي، جنهن بعد عدالت پوليس جي درخواست کي رد ڪندي جسقم چيئرمين صنعان قريشي، امجد مهيسر ۽ ٻين کي عدالتي رمانڊ تي 19 جون تائين جيل اماڻي ڇڏيو، جڏهن ته الاهي بخش بڪڪ کي ٻن ڏينهن جو جسماني رمانڊ ڏيندي پوليس حوالي ڪيو ويو. عدالت جي اهڙي حڪم بعد ٻاهر نڪرندي صنعان قريشي ڪارڪنن سان مليو ۽ چيو ته مون پڪ سڃاتا پنهنجا هئا ڌارين سان گڏ ڌاڙي ۾. اسان جي هٿن ۾ قلم آهن پوء به اسان قرب جا قيدي ٻڌا پيا آهيون، دهشتگرد کليا پيا آهن، دهشتگردن کي هٿي وٺي ڪري ملڪ تي جيڪو آهي قابض ڪرايو ٿو وڃي، اسان جي ڌرتي تي ڌارين جو قبضو ٿو ٿئي، اسان ان شيء جي مذمت ڪيون ٿا، پرامن اسان جي ريلي، اسان جي ان ريلي تي جن به اهو غلط ڪيو انهن ماڻهن کي سرعام انهن کي جيڪا آهي سزا ڏني وڃي. عدالت ٻاهران سنڌ ٽي وي نيوز سان ڳالهائيندي سلمان خان قريشي جي وڪيلن محمد خان شيخ ۽ غلام رسول سوهو ڳالهائيندي چيو ته. اڄ سنان قريشي، امجد مهيسر، ديدار شام، عزيز شيخ ان سان گڏ جيڪي به دوست هئا انهن سڀني کي جي سي ڪيو ويو آهي ۽ الاهي بخش بڪڪ سان گڏ چار ڄڻا ٻيا هئا جن کي ٻن ڏينهن جي پوليس رمانڊ تي پوليس ڪسٽڊي ۾ ڏنو آهي. اسان ان کي سمجهون پيا ته بحريا ٽائون جو وارن جي جيڪا بدمعاشي ٿئي پئي ڳوٺن سان ڳوٺ وارن سان جنهن جي ڪري مان ان جي حق ۾ هيس ۽ ان احتجاج ۾ مان به هيس. ڪورٽ پروسيڊنگس ۾ اڄ پوليس صنعان خان قريشي ۽ ان سان گڏ جيڪي گرفتار ڪيل هيا تن جي لا پوليس رمانڊ جي وٺڻ جي انهن ڪوشش ڪئي پر اسان ان تي اهو سخت احتجاج ڪيو ۽ ڪورٽ سڳوري کي چيوسين ته صنعان خان قريشي مسلسل ٻارهن ڏينهن ڏهن ٻارهن ڏينهن کان اڄ جيل ۾ آهي ۽ ٽي دفعا اڳ ۾ ان جو رمانڊ وٺي چڪا آهن ۽ قانون منجهه هاڻي وڌيڪ رمانڊ جي ڪا به ضرورت ڪونهي اسان جي استدعا ڪورٽ سڳوري منظور ڪندي 16 تاريخ تائين صنعان کي ان جيل ڪسٽڊي ۾ ڪري ڇڏيو آهي ۽ باقي الاهي بخش بڪڪ وارا جيڪي اڳ ۾ ئي گرفتار ٿيل هئا انهن جي گرفتاري به ٽن ڏينهن کان پوء شو ڪئي وئي آهي پر انهن جو اڄ فرسٽ رمانڊ هو تنهن جي ڪري انهن کي پوليس ڪسٽڊي ۾ الاهي بخش بڪڪ ان سان گڏ گرفتار ڪيل ٽن ٻين کي 16 تاريخ تائين پوليس رمانڊ ڏنو ويو آهي جن کي وري 16 تاريخ تي هتي پيش ڪيو ويندو الاهي بخش بڪڪ وارن کي ۽ باقي سنڌ ۾ جيڪي به گرفتاريون ٿين ٿيون اسان ان جي شديد مذمت ڪريون ٿا. ان کان اڳ گرفتار اڳواڻ ۽ ڪارڪنن جي پيشي دوران ڪراچي ڏکڻ ضلعي جي ايس ايس پي زبير نذير 10 کان 15 پوليس موبائل ساڻ ڪري عدالت ٻاهران پهتو ۽ سخت سيڪيورٽي ڪئي جتي پوليس ۽ ڪارڪنن ۾ چڪريون پڻ ٿيون. ڪئميرا مين غلام مصطفيٰ رند سان گڏ عبدالله سولنگي، سنڌ ٽي وي نيوز، ڪراچي.